waxaa ka mid ah talooyinka qiimaha badan in nebigeennii maxamed calayhi salaatu wasalaam laynooga soo wariyey inuu inoo sheegay saddex arrimood oo ilaahay raalli inooga yahay haddaynu samaynana ilaahay raalli inaga noqonayo iyo saddex arrimood oo ilaahay subxaana wa tacaala uu naco uu karaahiyaysto cidda samayse ee ku sifowdee dhaqanka dhigatana ilaahay subxaana wa tacaala saasoo kale uu naco karaahiyaysto فعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال إن الله يرضى لكم ثلاثا ويكره لكم ثلاثا إلهي صدح مرى لي إذن كنقضى صدحنا إلهي وإذن نعى وإذن كرها فيرضى لكم أن تعبدوه ولا تشركوا به شيئا إلهي وحيد لتشعلي ورى لي إذن كنقضى رى لنا إذن كنقضى inaad ilaahay waxidaan oo kelidii aad caabudaan oo cibaado oo dhammi ay noqoto mid ilaahay u gaara oo cid kale haba yaraatee waxbaan looga ogolaan caqiida ahaan camal ahaan iyo qowl ahaanba inaydaan samaynin shirki kiisa weyn iyo kiisa yarba wa an tactasimuu bixabli illaahi jamiican walaa tafaraquu ilaahay wuxuu raalli idinka noqdaa inaad xadhiggiisa qabsataan xaqa nebi maxamed uu soo dhiibay dhammaantiinba inaad wada raacdaan oo aydaan kala tafaraaruqin xadhigga ilaahay inaad wada qabsataan ayuunbaa idin midayn karta wax kaloo dadka midayn karo isu keeni karaa ma jiro wa an tunaasixuu man wallaahu allaahu amrakum arrinka saddexaadee ilaahay raalli idinka noqdaa waa dadka madaxda idiin ah ee muslimiinta ah inaad daacad u noqotaan biaqwaalikum biquluubikum wa aqwaalikum wa acmaalikum wayakrahu lakum thalaatha saddex arrimoodna ilaahay waa idin naca waa idin karhaa saddexdaa arrimood ee ilaahay subxaana wa tacaala addoomaha uu karho wuxuu ku bilaabay fayakrahu lakum qiila wa qaal wuxuu idin karhaa inaad tidhaahdaan waxa la yidhi iyo hebel wuxuu yidhi wa idaacata almaal xoolaha ilaahay idin siiyeena inaad dayacdaan wa kathrata asu'aal iyo su'aasha faraha badan weydiinta badan saddexda arrimood ee ilaahay subxaana wa tacaala raalli inooga noqdo ka koobaad waa towxiidka oo asalkii diinta iyo ujeeddada ilaahay u abuuray samooyinka iyo dhulalka rabbina subxaana wa tacaalaa jinka iyo insiga uu jirsiiyey wamaa khalaqtu aljinna waalinsa ilaa liyacbuduun guusha adduunya taakhirana ilaahay subxaana wa tacaala uu ku xidhay qofka laga waayo ee shirki ku dhintaana naaru jahannama u gelayo weliba uu ku waarayo weligaanu ka soo baxaayn innahu man yushrik billah faqad xarama allahu calayhi aljanna wamaawaahu annaar wamaa lidaalimiina min ansaar ka ilaahay isaga u shariik yeelaya dhinta hoygiisu waa naar cid u gargaaris iyo cid u shafiica qaadisaatoona ma jirto maa lidaalimiina min xamiimin walaa shafiicin yutaac qaala nabiyu calayhi salaatu wasalaam man maata wahuwa yushriku billaahi shay-an dakhala naar qofka dhintay isagoo shirki samaynaya naarta ayuu galaa buu rasuulku calayhi salaatu wasalaam shirkiga nebi maxamed calayhi salaatu wasalaam ilaahay buu ka magangeli jiray qablahuna hortiina waxa ilaahay ka magangelay nabiyullaahi ibraahim waayo ma jiro qof damaanad u haysta inaanu shirki ku dhacahayn shirkaanu ku hadlayn shirkaanu samaynayn shirkaanu aaminayn ciddaan ambiyada ahayn arrintaasi waa ka suurtowdaa wakhti kastoo ay joogaan iyo meel kastoo ay ku nool yihiinba waxaa waajiba qofka muslimka ah inuu barto xaqiiqada shirkiga xaqiiqadiisa markaad fahamto ayuunbaad iska ilaalin kartaad ka fogaan kartaa wa dembiga ugu weyne ilaahay lagu caasiyo yaa bunaya laa tushrik billah ina shirka la dulmun cadiim waa cayaaf lagaado allaha khaaliqa loo geysanayo oo wuxuu la gaarka ahaa cid kale lagu sifaynayo ama xuquuqdu ilaahay goonida u lahaa cid kale la siinayo ama wax laga siinayo shirkigu wax kale maaha wa jacalu shayin min xuquuqi illaahi wa khasaa'isihi ligayrih
وشيء كم إذا إلهي خصائصتي سو حيابا ولا قارك إياي إيا حقوق دا إلهي الدومي سو كل إياي عدك لا إلا سي عدا سي ملايكة نغوت مقربين أنبياء إيا الرسول إلهي وصدر ها نغضان أولياء إيا صالحين ها نغضان كوى النول كوى دنتي كين ينسي نولا إيا من نوله حيابا إلهي ولا قارك إياي وحكم إذا إنو كليدي وحوال باود عدك لا وحوال باود دا مجد هذا من تم مخلوق وحو البين وأود وحو البن وقبن كرو وحاد سميس الشرك بالإرادة خصائص إلهي وحا كم دين يهي عالم الغيب والشهادة وحا مقان إدادك كمقان يوحا يقوب شوق قويهين انتبه إلهي نوقيهي قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون الله وقل أياؤك وحا مقان عدك لوقين مجد رسولنا انت ايكو قادان وانت الهي وحي وقشيغو عالم الغيب فلا يظهر على غيبه احدا الا من ارتضى من رسول هدادا من تعدان الهي اهيني اني اكتهي وحمقا وحاد سميس الشرك بالارادة وحي الهي لقارك هاباد عدك لسيس هدادا من تو انو شرا مخلوق رواق استوى الدنيا كبح مقليه ميل دير يمل دو وحك مقليه وحك استنا اركيا وحي ودو يوحي كفوق با الهي سيفدي سيبات سيس ومن الذي يسمع القريب والبعيد ويعد وحفق يوحا دو مقشا والله سبحانه وتعالى ليس كمثله شيء وهو السميع البصير لبنين او غالابا اسوريسس بوخاري كوري صحيح سو مشركينا مركا سامد كود كي كلو وحو ويديه الهي ما اينو مقليا وحو ري هدينو هوس ودغناي نو مقلي ما هدينو كرو قادنا نو اينو مقليا وحو كوري مركا اينو كرو قادنا مر هدو اينو مقليو اسغون ذاتديس اينو غولا جوجين دي مركا اينو هوس ودغنا نو اينو مقليا حقيقتنا واسيدا قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما وآية عائشة رضي الله عنها قبل إلهي آية ذاك ورمي مر كي رسولك الله ليس قريقا انشوغي قل كي رسولك كل هذا ليس أنا قلنا الضعدا انشوغي هذا الكيادة قاربان سفي عنانا نمقلهين وقد سمع الله قولها من فوق سبع سماوات إلى هنا يسقوا السماوين ككسر ريو قول كيدي مقلي بركاسو ولي بشي قولي قد سمع الله قول التي تجادلك في زوجها إلى هوا مقلي قول كتي كالهد ليس أرنك النين كيدي وتشتكي إلى الله ليبو قيستين إلى هوا عبريس إلى هوا صفة ذلك لا ترى الشيخ يقول ميل دير يميل دوحو كمقلا حقيقة ترانا لكل ماي كوا شيخ ميل فوق جوغله هوي هوي قابسو شيخ وين مقلي ياي مخلوقات كو انت وحكم مقلان ويحدد انت وصفة المخلوق خالقها يومبان ومقل كي سيارة قيس وحددنين ويسمع كل صوت ويرى كل شيء وحوال با إلهي ومبان مقلا وحوال بنا إلهي بارك كواسي واتصاليال وحيابا إلهي ولقار كي هاي عدك لها دين لصية شرك نغرية حقوق ذا إلهي محاكم إذا أعظم حق لله وعبادته وحده لا شريك له وإن إلهي إلا عابده عبادة سناي نغطة خالصة لله ميد إلهي أبر احترا صافي وعا عدك لها وحب الله وقوع قولين عقيدة هانون ذا من سنين إن إلهي عدانا إن عبادة حق لذي هذا دول السماء عكلب وبح شرط ما يرد مقع عبادك ومقع عوضه وحي شريعات عبادك وشاكتي إذا إلهي أهين إن الله السمعين كره الدادة منته والشرك قال النبي يقول لي هاي إلهي رالي إذن كماءها بل إلهي أيري ولا يرضى لعباده الكفر هداد قولهان وح إلهي وحق لي عباده عد كلاد السيصه هذا لهان يدن والشرك هداد عملها نصي سنة وشرك رمان تنوين نقالنا إلهي عدانين هدي الله تكدين الشرك يقال لمطي إلهي عدانين هدي الله صومين الشرك يقال لمطي
إلهي عيدانا إن هدي لو حجي أما الله عمره استشرك يقال لما إلي تاي إلهي سبحانه وتعالى عيدانا هين هدي لو ذكريو وذكر إلهي حق الله لو لحيو وصدا ملحدين تقاركوت حلوليين تيوران تيران سبحانك سبحانك ما عظم شانك يقو مخلوق لها الله إن الشرك تاوي نقانا وحاسي سوي الدين لي محي تاسي الشرك كون نقط وحي الشرك كون نقط هو عباده مرهد دي عبادة تهين إلهي عدان هين إن الله يلا ولو اللي حيا وشرك إذن شرك وين تامكو كوبنانا يا جوابتو وامايا قاعدة دا قود بالغوش غير الراعية قاعدة دا سواء عبادة أوردن وح الله على وحي شرعا سبناتين عبادية عبادة قلبية عبادة قولية عبادة فعلية عملية ما قد عدونا يا الله هذا إلهي عدانا هين هدي الله يلو وشرك ما حيدتك غاركود مانتا وشهادنا يا إسلام أكواب ترسانيا صلاة دا إلهي عدانا هدي الله تكداي ورنا يا وشرك لكن إلهي عدانا هين مركا لو قورعه يدو عدى لقو وينين ايو لقو لالو شيو لقب بقان ايو ليس لي هداد وحبو قورعي ويدا وحبو ديالي دونا يدو وحلق قد دونا ايو ليس لي هاي هداد وحبو قلي ويدان وحاد هالي تشرتين باد واي دونتان حي تاسي شركو نقويني الهي لبدا ويسراعي محادو كالقاضصة فصلي لربك وانحر ربك اوتكو ربي قانا أقول قل إن الصلاة ونسك ومحيا ومات لله رب العالمين لا شريك له بذلك أمرت وأنا أول المسلمين وعترى نبي محمد والصلاة صلاة تكن أيه حولها أقول أيه تقرب ودوانشية تعظيم وينين أن أقول أيه إلهي بايس قال حق لك لدي عيد إلهي إلا وذاك تانا مجرد سيدا صان الله أمري ميانا مقال نبي محمد عليه الصلاة والسلام إنه يري سيدا أمير المؤمنين علي بن أبي طالب كوري كما في مسلم لعن الله من ذبح لغير الله إلى هاي هن عذلك أجورع إلى عذاري هدو جاد أجورع يا هدو نجح أجورع يا هدو بور أجورع يا هدو ن ملك أجورع سقى ملك جاكو وينينية وجونا دوارية يا هدو نبي أجورع يا هدو ولي وجورع يا هدو تشين وجورع من نول يا مدنتي كو جورع عبا ون عدلي ما انا ولن كرتي الحديث كو حلوقه جيدا عده وجورع ده دغحنت يا جيده لما صوبو ما ولن كرتي وسببت كوباده من بالري من تن عاقلك كدعدا لغير الله وعام عيد كستون اله يا هين با سو جلس من ذبح لغير الله وطلب هذا سيدا قيت كأي دقا حاسيانو حق وقول الله هين عبادة إلهي وليه يهي الله سيئن له اللي حيو أيانو ملقا إيا النبيقا إيا وليقا إيا تشنكي ينسونا حق وقول الله لما أنتو أدواء الدوام إلهي الدوام عبادة حق ماله عبادة وحا حق له المعبود الذي لا إله إلا هو خالق السماوات والأرضين رب إنو يهيب عبادكم التيست وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صلى الله عليه وسلم رب النماذيس إيهن كليدي معبودك حقا إياه وفيرسه استحق العبادة بكونه ربا معيد ربي أباكرت الملك ليس ربا والنبي ليس ربا والولي ليس ربا والجن والإنس ليسوا أربابا إنما هم مربوبون مخلوقون وكو الله أبو روي وإلهي سبحانه وتعالى لما أنت رب وياي ضدك ما أنت حبالا حولها الدول قينية ضدك دنتي كو آصان له وانو كو وينين إناه أما وانو قد وانا إناه وحبانو كقدون إناه ورانا يهدانو السيدة يالي وإناه وحبانو قد عايا أما وحانو هالي تشيرنيبانو واينا نبادي الرابي برواقية عافماديو لا شك أنهم مشركون بالله إن المشركين شيء كما تيروا أباشاتان
وحاي سمين أيان وشركي إلهي وكدقي نبي محمد إلهي وصدري إنه حدد ذو السيمة كوة شنك وقلية وذات قرومة أيان وسكب عودين إنا أن وسكب لألوش إنا ويار معنا حد كل لألوش إسا نيف بادو قورع إسا وقورع وينين تأيو ودوانشا يوحكا قدون كو كتشري قورع نمر هدو صفة يشوى عباده إسلام كستو سيدا سمي سوا مشركة ده لو قال يرهير كستو وحا سمينا يا چين وحو قورا عيا يوغو دوانا يا أما وحكا قدونا يا أما وحويا لباتو عيسلي ويدين قيسان دونا أرنت نوع عاسية كغم مغن قلايا وحا كم دو حيابا إلهي ولقار كياهي دعا ده اللي راه دو عبادة اللي راه دعا ده وعبادة انت وقب بضنك صنغ نغتي في القرآن الكريم بل عبادة ودنباب إلهي دعاكم أقعابي حتى صلاة تكني سواء الدعاء وإلهي لما متكودون بالقب بريا باللسان المقال أو باللسان الحال قول بالقب بريا إله وحايس إله وحايقم نبت قلي حال الله والقب بريا ومركاد إلهي وعبادة سنيسو حال كاق يفعل كاقاد إلهي كبريس ودلد إله وانا كو وانا كوه قان سمي ناري قبت بادي تشنن إلهي ويقيه وشركك انت وبدا قرآن كوكاه الله يشرك في الدعاء إلهي عدان هني لبريو وحانا وحاد الله لي أبا إن مخلوق دنتي وإن نقلين يريد الدعاية إن قف مسلم قف عقل له وإسلام نمشيقنا إياه وحو يديستو لغي أبا مركون نولا بينان ويديسان شرين مخلوق مركو دنتو الدعاية لنقولي إذا صليتم على الميت فأخلصوا له في الدعاء قف كردين تمرد كنت كتان دعاء ذي سقى وقاري يقول صلاة الجنازة نحن ذا دوها يسكى الدعاء سنة يسقى والدعاء هدو يسقى واحتري كرو وحقبن كرو محو الدعاء ذا ذا وقبها هي وغني يسقى وياهي وحلوه يدي سنكرو حبالها مركين باقنان رسولك عليه الصلاة والسلام وحي نباري ذاتك كو آسان أولياء يا أشراف يدون لك لقاد قاد إنه إن إلهي وبرينه هذا دار إنت حاجة كلك الرقتك ورا وميت كاد كنت كرس هذا دار مسنتها الولي هاي سلة الجناسة سقط كده حبريضه حبالها مركة تقطع ما بعد بوقتا ما تصامر تنا كوا كوا سنة عمل كود وقاي النفط وضعه وحبه وترك كرين عيد كلا يسكداي هذا دي جبريده كورا أين العقول يا عباد الله؟ قف دمتي وأينو مايرني وأينو كفني وأينو كتكني وأينو إيل كأودني وأينو عيد كرقني وما جعيس حتى ويسبدلو هبل أنا عادي لا أرى نهين وحوليه سيل الأول يجي ولا دحلو مركي نفط كبح ضد كلاعي عشان وحاس كيس سيل جي أبا نينك لينو جورسدي وهدو مضحها مدقا يمد دولة ذاتبا ماشي سيعد كلا القبو حيي وبي لحدي سيادو يدا يتالو لغاية أبو أبت كيسي إلو باهين ايو بر يدا دو قاد بر يصب العقل إني صحتا يتوسين يكي لا يوجد هذا نبي محمد با عليه الصلاة والسلام دمتي أحد من الصحابة وبر يمياد مغش نبي قمركو نولا نبي قولن كيران إلهي الرب نووي دي صحابة حتى كير رميقا هاي مالين تمعا نبي قوة سيدا من بركو صارا البابا كسوق قلي لكن مركو دينتي أحد قبر قيسي انتو دلتقي يري رسولك إلهي واسكناف رسولك إلهي الرب نصيه أحد يري رسولك إلهي وإلهي نوبري ما تشيرين عمر بن الخطاب عباس بن عبد المطالب والنبي قادير كي أبو الله الله سي بخاري كوري صحيح رسولك إلهي بان ورن تشيرين ورب دون رسولك إلهي ورد انتهي عباس وهذا رسولك أدير كيا أهل البيت كيا مسلمة أهل التوحيدة إلهي نوبري روب نسيمة ارتمر نبر روبك إلهي مبابحي وهو الذي ينزل الغيث من بعد ما قنطه وينشر رحمته قفك من إلهي عدان الروب إني كيني سوء وكافر بالله مشرك من المشركين إلهي عدان أداد ويدي ستوح إلهي مويا نعدك لآني بحين مشرك باتاي اوغو ها
هداد إلهي عود ويديسته يا أرساق إلهي عدانا هداد ويديسته عود وترى فقر جاي قصارو غري قدك هاد انتهن ولا ضو أما هاد عرور ويديسته ترى شيخ بلو وبدلان باي هيسا أيوة بدي سير تطيقو قرنطه وده ده الصوماليات أيها كقري وحيدا دنين وبدلاني هيسيبا نشيخ أو التقيو مركاسو يري إن إنبان دوني يا شيخ شو هالكا وحوقي قربانا كوري دو إسكت أنك مراد كا وكور دمائنين نكي إنبان دالتي شيخ بكسو نقضي وحوري شيخ إنبان عطسدد دي إنبان توامحي وحوري قربانكي والرويبانات بحنبوري marka imikana qurbaankii la rabay meesha ku rido orodo iska taga anaga inaan ka dhigayne qurbaankii la rabay meesha ku rido gurigi mu ku noqdayo sababay inantiyo sheekhi inaan uga dhigay sheekha laftiisii inuu gobol yahay ba laga yaaba oo naftiisaanu arruur siin kareen dadka aqligoodu gaaban yahayna waxay aamineen inuu iyaga arruur siin karo war quluubta ilaahay lagu xiro nabi maxamed uu xiran jiray allahumma la mani'a lima ataita ولا معطي لما منعته إلهي واحد أديقو بحي الصعيد هور استاي كرتامة جيرتو واحد أديقو هور استاك تنعيد بحي كرتامة جيرتو علي قلبك بالله وحد ربك ربك أكليه مخلوقات كانت كور وريقي سيقار بضان أديقو أدكا ود بضانتي قارنا أديقا يكولا ميديهن سيدة إلهي ويري إن الذين تدعون من دون الله عباد أمثالكم كونات بريسان إلهي سكدي وأدوميدن كوكالا فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين والبري هيدنا تشيبالي هيدن كاتشيبيان يعني. هدي رونتين بالتاو حيقبانيان بريو إلى يوم القيامة قبوره كدل كدل صنارة لو هيدن تراري وحي لقوا أن توبوية إلى هاي رالي كما هو حاس ضد كدين تي وحي نجم مدينين إن ندعين نبي محمد عليه الصلاة والسلام ودين تينا نبرينا ينوبرنانا والشرك صريح عد ضدك الصالحين تدين تي إنك الدعين وقبهين إذا مات ابن آدم انقطع عمله إلا من ثلاث إن آدم هدود انت عمل كسوا قوى صدح مويان علم ضدك وبرولك وانتفاعه صدقة جارية المواد يدن كجتك ودعي كوكل الله مدينة واتشرانه وحديثته إلا طوام بي قارسيس وحيابها قفك وادو يدن انتو تشوغي وقبطي إيساق ودين تي أجر كود وصعونيه صدق ذا نواكمن ضدك عمل كود الجاي وحبيان الله نواقين الله يرن إنه الجوار وراجنة الله خالق دمنا هين الحي القيوم قفكي الدن يباهي لي على حريره بريو أقول قولي هذا واستغفر الله لي ولكم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على ظالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا إلهي سبحانه وتعالى سيدو الشيخ النبي محمد رالي كما ها إن شركي للصمعية شركي قنوا كائن قيحني وإلهي خصائص دي سكمي ذو يحو لقارك إياه إيه حقوق دي سعيد كلين لو اللحي ويعدها سعيد الدول سبع نقط عبادته وحق وين إلهي وليه وان انو عبادانتاي لبادتو صالينو كشيغلي لبادا وحينو دوراناي وان لبادا شركيغا او باداني او غالو اداد كاين بادانو كميدي حتى كوا اسلامي نمادا شيغانيا الى عيدان هينو سميان ان بادانا لغو حسي قرآن يا حديث النبي جينا عليه الصلاة والسلام ارنكو عدي يا عباد الله وفك موحد كإلهي كليايا وقفك ددك قلوبته ده إلهي كحرة سيدة قرآن كإلهي نبي محمد وكسو الدكيي وطلمامي كسو نغرغطي نبي محمدنا عليه الصلاة والسلام ما لنتو إلهي صدري إلا ما لنتو إلهي نفطه وكقبطي انت ودا حيسي ومده وقباقي الموحد يعلق قلوب الناس بالله